السلام عليكم أصدقائي الأوفياء، مرحبا بكم في هذا الفيديو اللي غادي نشوفو فيه واحد ليكزارسيس بسيط بحال شابيتر ديال لا كونسوماسيون دو لا ماتيير أورغانيك يكلو لينيرجي. نقراو لي دوني. Première donnée, on réalise une expérience dans les étapes suivantes. Au temps T0, une suspension des mitochondries isolées à partir des cellules de foie. خدينا les mitochondries les cellules de foie. est placé dans une enceinte riche en oxygène. خدينا les mitochondries des cellules de foie ودرناهم في واحد الحوجرة غنية بالأكسجين. زائد واحد الرياكتور بيوسيل. الرياكتور بيوسيل اللي تاع appareil permettant la réalisation des expériences en biologie cellulaire كيمكننا من التتبع ديال لا سيلول في هاد الحالة الميتوكوندري لو ميليو. on ajoute du glucose واحد اللحظة تي ان زدنا الجليكوز لهاد الوسط، وفي تي جوج وفي واحد لو طون تي دو زدنا لاسيد بيروفيك. on suit l'évolution de concentration de l'oxygène sur l'écran de l'ordinateur relié au réacteur biocide. Les résultats sont traduits par un graphe figure 2. ملي درنا لي الميتوكوندري هاد الميليو الغيش en oxygène زدنا ليه واحد الرياكتور اللي كيمكننا من تتبع ديال الكونسونطراسيون ديال هاد الاكسجين، زدنا ليه لهاد الميليو في واحد اللحظة تي ان الجليكوز، وفي اللحظة تي دو زدنا ليه لاسيد بيروفيك، ودرنا تتبع ديال الكونسونطراسيون ديال الاكسجين. عطانا هاد المنحنى محصى عليه هو لا كونسونطراسيون ديال الاكسجين. دونك قلنا في السؤال à partir du graphe de la figure juge, décrivez l'évolution de la concentration de l'oxygène, puis déduit la nature du métabolite énergétique utilisé par les mitochondries. Donc, la question, décrivez l'évolution de la concentration de l'oxygène. من بعد déduire la nature du métabolite énergétique. Donc, بدأت تردوا البال مثل هاد لي كيستيون. كيكون كيستيون فيه شقين. الشق الأول قال لك ديكريفي ليفولوسيون دو لا كونسونطراسيون دو لوكسيجين، وفي الشق الثاني قال لنا ديدويزي لا ناتور دي ميتابوليت انرجيتيك. حنا ملي نبغيو نجاوبو على هاد بحال لا كيستيون ديال ديكريفي دونك الوصف ديسكريبسيون الوصف، اش كنديرو؟ اول حاجه كنديرو واحد التقديم، سوا قال لنا الصيف واحد الوثيقه ولا الصيف واحد المنحنى، دائما كنبداو واحد التقديم. مثلا في هاد الحاله ديالنا كندير واحد التقديم اللي هي هاد الوثيقه ديال هاد الدياغرام. دونك لا فيغور 2 مثلا لا فيغور 2 ريبريزونت كيمثل لنا لا فارياسيون représente la variation de la concentration de l'oxygène en fonction de temps. دائما داكشي اللي كاين هنا en fonction داكشي اللي كاين هنا. عاد كنجي وكنبدا في الوصف ديال المنحنى. كنلاحظ في المنحنى بلي مقسم بالازمنه، يعني كنشوف البلايص في المنحنى، البلايص اللي فيها التغير. انا عندي في اللحظه تي جوج عندنا هاد البلاصه فاش بدا كيتغير، اما قبل تي دو عندنا المنحنى ثابت في واحد القيمه، ومن بعد من تي دو المنحنى بدا في التنازل. دونك غادي نقسمو المنحنى لدو بارتي، بارتي قبل تي دو وبارتي من بعد تي دو. دونك اش كنلاحظو في هاد لابارتي من تي زيرو ل تي دو، كنلاحظو بلي المنحنى غير ستابل، كيبقى ستابل في واحد الكونسونطراسيون ديال الاكسجين كيبقى ستابل من تي زيرو ل تي ان، رغم ان في تي ان زدنا الجليكوز كيبقى عندنا هاد المنحنى ثابت. دونك اش غادي نقولو ليها في الديسكريبسيون. La figure
2 représente la variation de la concentration de l'oxygène, en fonction du temps. On remarque que de T0 à T2, la concentration de l'oxygène reste constante. reste constante à 270 micromol par litre malgré رغم أننا ضفنا الجليكوز في تي ان. غادي نديرو بحال قلتي واحد الخلاصة لهادشي اللي درنا. Les mitochondries ne consomment pas l'oxygène en absence ou en présence du glucose. Donc قبل ما نديرو الجليكوز عندنا l'oxygène reste stable. l'oxygène reste stable في واحد القيمة 270 ميكرومول بار لتر. من بعد ملي زدنا الجليكوز لهاد الوسط كنلاحظو بلي المحنى متغيرش، بقى ستابل في نفس القيمة. دونك حنا اش تنستنتجو من هادي تنستنتجو بلي les mitochondries ne consomment pas l'oxygène en présence ou en absence ديال الجليكوز. دونك من بعد T2 اش وقع من بعد T2 في اللحظة T2 on ajoute l'acide pyruvique لهاد الميليو. كنلاحظو بلي المحنى بدا كينزل. دونك il y a une consommation de l'oxygène. دونك اش غادي نقولو ليهم حنا في هاد الديسكريبسيون ديال هاد لابارتي ديال T2 من بعد T2. دونك في T2 زدنا لاسيد بيروفيك لهاد الوسط. دونك كنلاحظو ديمينيسيون ديال لا كونسونطراسيون ديال الاكسجين. هادشي اللي غادي نقول لكم. Lorsqu'on ajoute l'acide pyruvique au milieu en T2, on observe que la concentration de l'oxygène diminue jusqu'à la valeur 215 micromol par litre au temps T5 وصل ل 215. دونك اش كنستنتجو بلي لي ميتوكوندري كونسومي لوكسيجين بتواجد ديال لاسيد بيروفيك ماشي بتواجد لو غليكوز. دونك واحد الكونكلوزيون لهاد الديسكريبسيون. لي ميتوكوندري دونك لي ميتوكوندري كونسوم l'oxygène à la présence de l'acide pyruvique. ها حنا جاوبنا على الشق الأول. Lorsqu'on ajoute l'acide pyruvique en T0, la concentration de l'oxygène a diminué jusqu'à la valeur de 115 micromol par litre au temps T5. Donc, les mitochondries consomment l'oxygène à la présence de l'acide pyruvique. La déduisit la nature des métabolites énergétiques utilisés par les mitochondries. حنا اش تنستنتجو شكون هو الميتابوليت اللي كيستعملو لي ميتوكوندري. ابارتير من هاد التجربه كنستنتجو بلي الميتوكوندري ما كيستعملش الجليكوز، كيستعمل لاسيد بيروفيك. كنقولو on déduire que les mitochondries n'utilisent pas le glucose comme le métabolite énergétique, mais ils utilisent l'acide pyruvique qui résulte la glycolyse. كيجينا من لا glycolyse. هكا كنجاوبو على الديسكريبسيون ou bien l'analyse. بحال قال تيقول لك رد لي ديك الوثيقه ولا داك المنحنى على ديك الفقره. دونك ندوزو deuxième donnée. On place une suspension des mitochondries dans une solution nutritive riche en oxygène. Quand les mitochondries font une solution qui est riche en oxygène, on ajoute à cette solution T1, on ajoute le glucose. Au T2, on ajoute l'acide pyruvique. Au T3, on ajoute l'ADP plus PI. Le graphe de la figure 3 présente
l'évolution de la concentration de l'oxygène et taux de l'ATP. Donc, tout au long de cette expérience, اش درنا في هاد التجربة؟ درنا لي ميتوكوندري فواحد الميليوراسيون اكسجين. في تي ان زدنا ليه الجليكوز، في تي دو زدنا ليه لاسيد بيروفيك، في تي تروا زدنا ليه لا دي بي بلس بي اي. درنا تتبع ديال لا كونسوماسيون دو لوكسيجين والانتاج ديال لا تي بي، طو دو لا تي بي. دونك في لا كيسيون قال لك ديتيرميني لو رول دي ميتوكوندري dans la respiration à partir de l'analyse des données de la figure 3. قال لك بين الدور ديال لي ميتوكوندري في la respiration cellulaire، ولكن من بعد ما دير لاناليز ديال هاد لا فيغور. دونك بريميرمون خصنا نديرو لاناليز ديال هاد لا فيغور، بحال تيقول لك رد لي هاد لا فيغور اون باراغراف. حنا اش تنديرو؟ اول حاجه قبل ما نديرو لاناليز نديرو واحد التقديم. هاد لا كونسونطراسيون ديال هاد l'oxygène مع الطو en fonction la concentration de l'oxygène et taux d'ATP en fonction du temps. Donc, la figure 3 représente la variation de la concentration de l'oxygène et taux de l'ATP en fonction du temps. ها حنا درنا واحد التقديم. اش كنديرو من بعد؟ كنشوفو هاد المنحنى هنا البلايص فاش كاين التغيير ديال المنحنى. في تي ان عندنا هاد لا كونسونطراسيون ديال الاكسجين متغيرش، الطو د تي بي متغيرش. في تي دو بدا التغير ولكن التغير ليجير شويه، وفي تي تروا كاين تغير. دونك غادي نقسمو المنحنى ل 3 بارتي. بارتي من تي زيرو ل تي دو، و بارتي تي دو ل تي تروا، و مور تي تروا للفوق. دونك دو تي زيرو ل تي دو اشنا عندنا؟ عندنا تي زيرو ل تي دو لا كونسونطراسيون ديال الاكسجين مع لو طو دو تي بي ما تغيرش، رغم ان زدنا في تي ان جليكوز. دونك ما كيكونش عندنا الكونسوماسيون ديال الاكسجين، وما كتكونش عندنا لا برودكسيون ديال لا تي بي. Donc, de T0 à T2, la concentration de l'oxygène reste constante à 100% et le taux d'ATP demeure stable à 40, probablement 40 UA de l'unité. ما نبقاوش نساو l'unité. malgré l'ajout ديال الجليكوز في تي ان. اش كنستنتجو من هاد la description de l'eau, on déduire qu'il n'y a pas de consommation de l'oxygène et pas de synthèse d'ATP par les mitochondries. علاش؟ اشنو قلنا في لي دوني الاولين؟ باللي لي ميتوكوندري ما كيستعملوش لو غليكوز، دونك ما يمكنش ينتجو ATP، ما يمكنش يكونسوميو الاكسجين par la présence de le glucose. Donc, de T2 c'est T3, درنا في T2 l'acide pyruvique. اشنو وقع عندنا؟ une petite consommation de l'oxygène, une petite production de l'ATP qui est légère. Donc, lorsqu'on ajoute l'acide pyruvique en concentration de l'oxygène, une légère augmentation de taux d'ATP. On déduit qu'il y a une faible consommation de l'oxygène et peu de synthèse d'ATP par les mitochondries. En T3, on ajoute l'ATP plus PI. On a une forte consommation de l'oxygène et une forte production de l'ATP.
Donc, quand on ajoute l'ADP plus PI au temps au T3, on remarque une diminution importante de la concentration de l'oxygène jusqu'à la valeur de 40%. Et une augmentation importante de taux de l'ATP jusqu'à la valeur de 95 UA. On déduit qu'il y a une forte consommation de l'oxygène et une synthèse importante de l'ATP par les mitochondries. دونك احنا جاوبنا على الشق الاول ديال l'analyse. خاصنا نديرو déterminer le rôle des mitochondries. Donc, au niveau des mitochondries, il y a la consommation de l'oxygène, de l'acide pyruvique et de l'ADP plus PI, ce qui permet la synthèse de l'ATP. هادشي فين كيوقع؟ La synthèse de l'ATP par la chaîne respiratoire. Donc, cela représente les aspects d'une étape principale de la respiration qui appelle l'oxydation respiratoire. Donc, كنتمنى تفهموا هاد l'exercice. ما تنساوش تدعمونا بلايك وسبسكرايب، وإلى عجبكم لا فيديو ما تنساوش تبارطاجيوه.